Aku mau coklat yang lagi viral. Ini tuh coklat 18 plus. Aku mau cobain karena mama aku gak tahu ini viral karena ini tuh أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بالله يا ربي سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الله